السلام عليكم الاخوان، بونسوار اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا الكينتي نتاع غدا. دونك في باري فانسن ا 13 15 التوقيت المغربي، رينيون ان كورس 4. دونك قبل ديال 100,000 الاورو غران بري 2850 متر. قبل ما نبداو الكينتي ديالنا نتاع غدا ندويو على ديال اليوم. بالنسبه لديال اليوم صراحة واحد الكينتي ما حملتش فيه انا داك رقم 10، قلت لكم اللي بغا يلعبوا. دونك انا حيدتو وما كينتي ما والو، كينتي ديال 96 درهم ولا 100 درهم، سوقو خاوي ما كنشدوش حنا هادشي كاع. انا دوك بربعة وحيدت الديس كرون فافوري ما كانش عاجبني. دونك كيبقى كينتي مشى، نشوفو نتاع غدا ان شاء الله. Donc on commence à le avec le numéro 1, c'est Galileo Bello. Donc l'entraîneur Donati Mel, le driver les bourgeois, déféré des 4, 7e distancé, 8e et 5e في لا ميزيك نتاعو. بالنسبة لي هاد العود كيبقى ما خاسر ما حتى شي عود في هاد الكاتيجوري وضارب الكات. دونك غادي ناخدو ليكم توكار. Le numéro 1 c'est un tocard pour moi. Et on continue avec le numéro 2, c'est Guide-moi Forgan. Donc l'entraîneur Castel, le driver David Thomas, il n'est pas déféré. 8e, 2e في المونتي، premier, deuxième et premier. دونك بالنسبة لي هاد العود كيبقى خاسر مع 4 و3 ورابح 14 في المونتي، دونك سي مور. Et on continue avec le numéro 3, c'est Gotba Barkey. L'entraîneur Rafigo, le driver Eric Raffin, déféré intérieur, mal de 5 ans, distancé, deuxième, premier, sixième, deuxième, sixième, مرة كيبلاصي كيخيب وكيجيب كما كنشوفو، كيبقى رابح الجوج والخمسة وخاسر مع الربعة. دونك بور موا لو نيميرو 3 سي ان outsider. On a retrouvé comme cas outsider. Et on continue avec le numéro 4, c'est Jean Chef, l'entraîneur Soleil, le driver Franck Nevar, déféré des 4, mal de 5 ans, deuxième, premier, في لا ميزيك نتاعو، كيبقى خاسر مع الواحد وضارب 3 و 2. دونك بور موا غنحطو حتى 3 كا outsider. Le numéro 4 c'est un outsider. Et on continue avec le numéro 5, c'est Guero Lamont, l'entraîneur Roger, le driver Roger, déféré des 4, mal de 5 ans, 8e, distancé, 8e, 5e في لا ميزيك نتاعو. دونك بور موا هاد 5 كيبقى خاسر مع 3 خاسر مع 4 و 1. دونك انا غادي نقتلو ليكم غدا، سي مور. Et on continue avec le numéro 6, c'est Ganaï de Banville, l'entraîneur Jean-Michel Bazer, le même entraîneur, le même driver, déféré des 4, mal de 5 ans, distancé 5e, distancé premier, قبل la rentrée de deuxième, premier. دونك غدا دي Jean-Michel Bazer. هاد العود كيبقى خاسر مع 7 ومع 15 مالغري هاد الخسارة ديالو. راكم عارفين بازير ما يمكنش تجي وتقتلو، وغادي ناخدو لكم ماشي كفافوري ولكن كاوتسايدر. دونك لو numéro 6 c'est un outsider. Et on continue avec le numéro 7, c'est Grand Art, l'entraîneur Bond, le driver Alexei Abrevard, déféré des 4. بالنسبة لهاد الخسارات بازيت على 2700 متر و 2850 اللي نفس المسافة غدا. دونك 2700 راه قريبة لها، داكشي اللي تميت الاختيار ديالو. وما شفتش لوطوستار 2100 وداكشي خليتهم دو كوطي، لان العودان ديال 2100 ماشي هما 2850. 2850 تقريبا قريبه ل 2700، 150 متر زايده، ماشي شي ديفيرونس لي كبيره. وما عندناش الروندمون 25 متر غدا، دونك كلشي غيمشي في 2850. رجعوا للكينتي ديالنا. النمرة 7 عنده ديستونسي 4 6 4 6. دونك هاد العود كيبقى عندي مخير غدا، غالبو ها 11 و 15 وهو غالب 6 و 13. دونك بور موا سي ان فافوري لو نيميرو 7، مالغري غيمشي طوكار غدا، بالنسبة لي انا راه فافوري. Et on continue avec le numéro 8, c'est Gens Borough. Donc l'entraîneur derrière, le driver Jean-Michel Monclin,
عنده نافيام في الاتلي. الكورسات الاخرين كلهم في المونتي اني با ديفيري كيبقى ضربو جوج و 14. دونك بور موا سي مور. Et on continue avec le numéro 9, c'est General des Parcs. Donc, l'entraîneur Franck Prat, le même entraîneur, le driver Alex Prat, monsieur le même entraîneur, le même driver. Ando distancé, 5e, 5e, 0-0. Donc, pour moi, هاد العود كيبقى ضربو 3 و ضربو تا 5 كيلو رامو. مي نعطيه واحد لا شونس على حساب l'entraîneur ديالو صراحة. يقدر يدير 5e غناخدو لكم ك attention. Donc, le numéro 9, c'est pour attention. Et on continue avec le numéro 10, c'est Gangster des Wallons. Donc l'entraîneur, les crocs, le driver, les crocs, 9e, distance في المونتي, 7e في الاتلي, 6e, 0 et 8e. Donc pour moi هاد 10 كيبقى غدا خاسر مع 5 اللي هو غيلو رامو. Donc c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Goldemari. L'entraîneur Mathieu Abrevard, le même entraîneur, le même driver, déféré des 4, femelle de 5 ans. Donc les femelles toujours me feront الثقة. عنده ديستانسي دوزيام ديستانسي تروازيام. احنا ملي كندويو على الثقة يقدر يديستانسي. مي بور موا كيبقى خاسر غير مع الكانز وضرب 7 و 13. دونك ما نقدرش نجي ونقتلها. كتبقى فيميل صحيحه اللي عندها بلاصه مع لي فافوري الا ما ديستانساتش. لو نيميرو 11 c'est un favori pour moi. Et on continue avec le numéro 12, c'est Galon Way. L'entraîneur Philippe Ayar, le driver Barrière, Anthony Barrière, mal de 5 ans, déféré de postérieur, distancé 4e, 4e, 3e, 4e في لا ميزيك نتاعو. دونك هاد لو نيميرو 13 عنده واحد الخسارة مع العود ديال بازير اللي هو 6 وعنده خسارة مع 13. مي بلاتي فين وصلنا ل 11 هذا 12 عفوا 12 عنده خسارة مع 13 بوحدو ولي غالبو وهو كيبقى منتقم من داك 13 غالبو وغالب 6-3. دونك كاينه بلاصتو غدا هاد 12 مع لي فافوري على حساب مع لي زوت سايدر عفوا. دونك لو نيميرو 12 سي ان اوت سايدر بور موا. غادي نحطو ليكم كاوت سايدر رابح. كورسه راه واعره شويه فيها بزاف العودان صراحه لي يتلعبوا. Et on continue avec le numéro 13, c'est Galatiji, l'entraîneur Chalon, le même entraîneur, le même driver. Donc il n'est pas différé des 4, il n'est pas différé gars. Mal de 5 ans, عنده 3e, 3e, 7e, 3e, 9e, 9e et 7e في لا ميزيك نتاعو. pour moi هاد المال كيبقى خاسر مع 12 و 11 ورابح 2 و 3. دونك 12 و 11 كيبقاو احسن منه مخيرين عليه. مي بور موا هاد العود صراحه ما غاديش نقتلو في خطره وغناخدو لكم في اتونسيون. لو نيميرو 13 سي بور اتونسيون. Et on continue avec le numéro 14, c'est Glady des Plaines. Donc l'entraîneur Kerens, le driver Gelormini, femelle de 5 ans, distancé في المونتي premier بزاف العودان تاع المونتي غدا جايبينهم. مي بالنسبه لي المونتي كنقدر نلعبو منها في لوطوستار 2100 متر مسافات طويله غالبا كنقتلهم و ميم دي فاريس. دونك سي مور. Et on continue à terminer notre quintet avec le numéro 15, c'est Grain Grasse. L'entraîneur Sébastien Garato, le driver Mathieu Moutier, déféré des 4 هاد العود كيبقى distancé عندو 3e, premier, distancé, premier, deuxième et 3e في لا ميزيك نتاعو. دونك بالنسبه لي هاد العود كيبقى ما خاسر ما حتى شي عود فات الكينتي بالعكس هو ضارب 7 و 11 و 6. دونك بور موا كيبقى واحد الفافوري لي خاصو يتلعب الا ما ديستانساش راه هو اللي غيربح غدا عاوتاني ويدي ليهم هاد الكرون بري.
Donc le numéro 15 c'est un favori pour moi. Le numéro 15 c'est un favori. هكا نكونو ختمنا الاخوان الكينتي ديالنا ب 8 نوامر بين فافوري اوتسايدر اي طوكار وجوج نوامرات في اتونسيون كما صرات العاده. كنتمنى كلشي غدا يقدر يتخلص معايا ونقول لكم بون شونس الاخوان. كان معكم جروب اون لي كينتي فيب لي كينتي تابع كينتي معاكم سوا خاسرين سوا رابحين ما كاين مشكل. مهم لي بون برونوستيك كتشوفوهم معانا وراكم بالتجربه اللي كيتفرج ديما راه عارف اللي كاين بلا ما ندوي. دونك كان معكم جروب اون لي كينتي. غنقول لكم ما تنساوش بارطاجيو الفيديو مع صحابكم وتفعلوا الجرس وتكليكيو على لاطوش ابوني بالنسبه اللي باقي ما تابوناش ولي لايك راهم طايحين والصايمين تاع لي لايك الدراري وافقوا معنا شويه. كنتمنى غدا كلشي يتخلص معايا في هاد الكينتي راه غيكون فيه الخلاص شويه والله يعاونكم.